سلام زخبركم تخاتلتنا كميز أنحكم أمباركس نقودن سور شرحن سلف بلسقنا عملكيتو زوازاتن تنان مقلت منقست يرتران حزنا متناكم علينا سناي مكتتال قدن سور شرحن سلف بلسقنا تحرتن هزبي إثيوبيا بفلاي دما نلهيك أنا محران تقراينا تاريل كاسل ترنا مجبات صوتهم بسبب بهراو التحساسبا أروموما أمرهم زعورو حداتنا أرومو لهيكان لنفسه من نتنو كلينا زبلوه بهرن يرب حزبلوه بوليتيكا مدب سرح كعنسو جمرو سلطانهم جينا أبنكينك بمبارو مرو تخرتهم نابتيس قانا يزبلوه حيلي ويانا بمتواي نسفح كنات كدالو ترأيو عبز بأمحرا بمخاد بقتصالي نقوداي والكايتن حمران الإلوم طرمباتات كنات نفعو لب حزب أمحرا دما بحصر واقع شموتو أب إرترا مزيوم دما نقوداي سمع الجرس كم مسارح بوليتيكا شكاتلو نتحجي أبلع لينا على خفت سمحاسيبو بزبل مسمس أبلع لي حزب أمحرا كنات كان ناخذو كمان مخنيتات تاكيماملو زركبو عطق جلافانو بزادن صفتنات كعطقون كسلطن وان ترأيو ناب كل أمحرا قلب زيبو الأزوارون قوارتو اتسور ودنهم حيلتا بالعكا أب سلطان مقماتن بسلطان كابيل كادما بليونات دولارات مكحاتن يزنبرا نتخينا تاسابيوم نتكالات ستان مكالخالنا بيدوم ماتو إذا خمزيلون كالو أب إرترا بقت عليك ملالوس جمرو جلا بلسقنا نحتتات إرترا خملسو عقم زرلوم كمسلو كان تهكنو سور ودنهم سي بأقو يتخشعو تتابقتن الأولاويت إرترا نمسال آفو مقامشحهم قعروم كلتو قرحات حموششنكم تباهلو كم استمسلقنا زمدنا كسابني حوار سلاي زبلات أمامت إرترا فتسم كحلفة مايكالن بريزيدنت إساياس أب كلتشحن إسران أب تيفي إرترا رخيبو أب زهابو قال مملس قدام منستر أب حمد علي صبوق حسابات زقربو كان تخنا مسحلفته مقرنا أب قمت آتخاقن نقرات بدأت كن حزينا نمرت نحنا نرئو نقرات بزوحيو كبل نقرحاتنا بهالتي لبوم سبر ملسحبة نتزي استبهاللو زتقر يخون زتعمته دهر عمتات زردو سنكسار زربا فنولهم اتمستير قدام منستر دكتور أبي أحمد علي أب زمدنا هزبتات إرتران إثيوبيان زنبرو أتمامتا معريكو أنت نبرا أب التحزا وشتاو بوليتيكاوي إثيوبيا زلو بقعتكن حتوتات كالعل سنحيوم حدا كم شجر سنحن زلو نارستي إتنيكاو بوليتيكاو أقاوما إثيوبيا بخمي فتحن زبل حتو نهزب إثيوبيا خون نقربا بالتهاجرات أقبت فتر حساب كم زي مخاليوم كم أبنت قداي بالقايد بزملكت نهزبتات تقراين أمحران نوارف التحزب حساب أب كند ممزع نتتعفى في قداي نا بوليتيكاو بازار كغيرو يمريتو نتوم بسنك خوينات استمازابول زيغاتات قلت أفسخنا من رقا أمسيخا نام نبارف التحاب كند مسقار نت قداي كم ماستيكا متتكا كم متفانا نخل التهزبتات نمقباري تساريحو إذا سلام كفت رايكالن تراي زيكونس بحدا شنخ نسمع بريتوريا أب حدا زود كونتات فتيرو بخال شنخ دما أب حزب أمحرا مترتر كفلق بمخالو أب كل أمحرا كال دموخينات النخيسو أبز تراي زعقاتو نايكونن قدامي منستر سمرحو قجلة أب حزب أمحرا زلو ترتر خبل بزي مخالو قداي تكراي كم زلو عفون بشفنو بمحاس حجون أمانقو حزبتات أمحران تكراين بقزيخ فنجر سخل حدا قنيا فحنيات فات أم منفح سانيحو يركب ويانا أب كنات أمحرا إذا تحوس دو أي تحوسن إذا مستحوس كام أب إثيوبيان تايكونتات كفتر يخل أزن كالن زبل حتوتات جينا أب هو خمزن سفف كيروز ركب سلف بالسجناي أبتخل أجندة إذا حج قدامي منستر كقصقصور لجميع زركب قداي ودبيم إذا أجندة زي بدحريت بمن كدفع خمس أنحس أنحنا هم فتشينا مجمرتا قدامي منستر أب قداي ودب كأسأل حتوتات حاتيتو زبل زعبا عزيو كاب حق زر حقيو رجوتيو قدامي منستر ست أو مقبل ويدما هيب كام مقبل زبل عرستي على علم منبارو بنصر نمزراب أديخا من تبهال زبل ملسيتو هيبو نحجي سموهن تقصو زين دلسب أب كمزتات زع مسألة نايك ألوع زعبا أيتوتو زبل لبونا زمل أملسون هيبو نيريو قول عدن زسمع أزان أيتوها بنتراي زي كونس أب أدي سابا تملسو زروبن زي زروبن أنكلاويتو أما جرش أدماز نبرو مسمرات تبتيخو بجاق مرة خبني نابز باللمناز مسل لمسمس وديقو كمت إنو لزلنا كساب أب كايرو سباد دافئو أب تربيزا زخيت زداولكم لو عميل أي ترخبني يونيرو تقداي شرحتات إمارات عربن مستيراتون كتباوت أقاتات قرن أفريقيا نمزماز ركي استراتيجي زحانسة هاجرات إمارات عربن كترن نخينات حدا يمن بزقباء كمزمزا ترأينين بفلاي دحرتي إيران بمنقد حوتي أبلا أبيمن زفترتو دجن إماراتن قطرنا بإرترا خطمتا دقيقة وسدلن قطر نتأمنغ إرتران جبوتن زقات أمغنسي كم مخني تتكيما سراويتا كم عكاب سلام أبدوبات كلتين هاجرات كتسفرن كلا إماراتن سعودن دما أوجت مريت إرترا معسكر نمخفات تقايا انتخنا قطر أوجت أو بوليتيكا وخناتات إرترا إداب مئتاو حلف الرأياتات زلوم حيلتات نمججح تنكساسات منقد الجزيرة بلاون أنصار إرترا سفيا زمتجم
ጀመረት ዝምድና ክልቲአን ሃገራት ድማ ኣብ ዕፁብ ማዕጾ በጽሐ ኢማራት እውን እንተኾነት ነቲ ኣብ 2018 ናብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝተበጽሐ ስምምዕ ሰላም ኣብ ሓሲት እኳ እንተነበረት ቀንዲ ኣጀንዳ ጌራ ክደፍኣሉ ዝጸንሐት ግን ግብትና ዲፒ ወርልድ ኣብ ወደባት ኤርትራ እዩ። እዚ ብመሰረቱ መንግስቲ ኤርትራ ቅቡል ከም ዘይከውን ዘጠራጥር ኣይኮነን። እቲ ምንታይ ኤርትራ ንባዕድ ሓይሊ 60% ወይ 70% ኢድ ክሕዝ ከተፍቅድ ስለዘይትኽእል ኣብ መደምደምታ ንጥፈታት ኢማራት ዓረብ ትኹን ቀጠር ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ኣብ ምርጋእ ዘይኮነስ ኣብ ምግሓት ጸጋታት ምዃኑ ይንጽር። ሓደ ካብ ምስጢራዊ ሕግታት CIA ክሪሚናል ሌጋላይዝድ ባይ ኮድ ዝብል እዩ። ቀንዲ ሕመረቱ ንገበናት ሕጋውነት ምልባስ እዩ። ሓደ ካብ ባህርን ጠባይን ሃገራት ኣዕራብ እውን ንገበን ሕጋውነት ምልባስ እዩ። ኣብ ውሽጢ ሃገራት ብስም ሃገራዊ ድሕነት ዓሌታዊ ግጭታት ምግዋሃር ቀንዲ መለለይ ሃገራት ማእከላይ ምብራቕ ኮይኑ ይርከብ። 50 መዓልታት መወዳእታ 1970 ኣብ ታሕቲ ዝብል ኣርእስቲ ብመንግስቲ ኤርትራ ዝወፀ መግለጺ ብ21 ሕዳር 1970 ሓይሊ 333 ዝተሰመየ ተሃዱ ተጋድሎ ሓርነት ኤርትራ ኣብ ጽርግያ ኣስመራ ከረን ኣብ 58 ኪሎ ሜትር ከባቢ ፓልዋ ዕውድ ድብያ ብምጽዋድ ንኣዛዝ ሰራዊት መግዛእቲ ኣብ ኤርትራ ካልኣይ ክፍለ ጦር ሜጀር ጀነራል ተሸመ እርገቱ ኣሰንዩ ዝጓዓዝ ዝነበረ ቃፍላይ ኣጥቂዓ ነቲ ጀነራልን ዓጀብቱን ኣቃቢጻቶም ዝለዓለ ኣዛዚ ዝተቐትለሉ ብርቂ ስርሒት ብምንባሩ ድማ እቲ ፍጻሜ ዛዕባ ማዕከናት ዜና ዓለም ኮነ። ሰላማዊ ህዝቢ ኣካል ውግእ ምግባር ብጥንቲ ጥቅምቲ ባህል መሳፍንቲ ኣቢሲንያ እዩ። ህዝቢ ሙሉእ ጸላኢ ሓሲብካ ቆልዓ ሰበይቲ ከይፈለኻ ምቕንጻል ንብረቱ ምርሳይን ጥሪቱ ምዝማትን ከም ውግእ እዩ ዝውሰድ። በዓል ውቤ ኣሉላን ካልኦትን ዝተፈላለየ ከባቢታት ናይ ሎሚ ኤርትራ እናወረሩ ዝፈጸሞ መሰክሕ ግፍዕታት ጽዊኻ ኣይውዳእን እዩ። እዚ ድሕሪያት እዚ ኣብ ዘመናዊ ሰራዊት ኢትዮጵያ እውን ኣይተቐየረን። ድሕሪ ቅትለት ናይቲ ጀነራል ሽሾ ወታደር ሕነ ንምፍዳይ ብዝተፈላለየ ማእዝን ናብ ዓድታት ሰንሒት ሓነነ። ኣብቲ ዝቐጸለ 50 መዓልታት ከዓ ካብ ሃብረንጋቓ ክሳብ ዖና ካብ በሲክድራ ክሳብ ደብረ ሲናን ገለብን ወዲ ኣዳሚ ውዕሎ ኢልካ ዘይእመን ኣርመንነት ተፈጸመ። ኣብ ዖና ህዝቢ ኸያድም ነቲ ዓዲ ብምኽባብ 750 ቆልዓ ሰበይቲ ብጠያይቲ ረሽረሽዎ። ኣብ በሲክድራ 128 ቆልዓ ሰበይቲ ዝርከቦም ደቂ ዓዲ ኣብ መስጊድ ኣኪቦም ብብሬናት ተሳሃልዎም። ኣብ ገለብ ሰባት ኣብ ኣባይቶም ዳጊኖም ነቲ ኣጓዱ ምስ ሰቡ ሓውረ ክዕሉ። ኣብ ካልኦት ሓያሎ ዓድታት ዝተፈጸመ ኣርመንነት መጽሓፍ ግፍዒ ዓተምቲ ሕድሪ 2017 ሰኒድዎ ኣሎ። ኣርመንነት ገዛእቲ ኢትዮጵያ ሽዑ ዝፈለመ ኣይኮነን። ፌደራላዊ ውዕል ተጣሒሱ ጎበጣብ ዝተፈጸመሉ እዋን እምቢ ያለ ሰው ጥይት ኣጉርሰው እምቢ ዝበለስ ጥይት ኣኸልሶ ኢሉ ዘንቀደ እዩ። ኣስመራ ሓዊስካ ኩለን ከተማታትን ገጠራትን ኤርትራ ካብቲ መሪር ጽዋዕ ግፍዕታቶም ቀሚሰንን ኮታ ኣብ 30 ዓመት መግዛእቲ ብውክልና ህዝቢ ኤርትራ ኦፈይሉ ዝሓደረላ ለይቲ ነበረትን። እዚ ኤርትራ መሬታ እምበር ህዝቢ ኣይድልየናን እዩ። ዓሳ ንምጽናት ባሕሪ ምንጻፍ እናተባህለ ዝተፈጸመ ግፍዕታት ግን ዕላማ ለኣኽቲ ኣይዓወተን። ህዝቢ ኤርትራ ኣብ ነዊሕ ቃልሱ ንስርዓታት ኢትዮጵያን ርእሰ ሓያላን ዘራየቶምን ኣላሻቢሉ ዓለማዊ ዲት ፈንጢሱ ብተኣምራታዊ ቅያ ኣኽሊል ናጽነቱ ደፊኡ ዝወግአ እንተረስዐ ዝተወግአ ኣይርስዕን ይብል ምስሊ ኣምሓራ። እዚ ጸሊም ታሪኽ እዚ ዝርስዕ ኣይኮነን። የግዳስ ህዝቢ ኤርትራ ቂምን ቅርሕንትን ከቋጽር ኣይደለየን። ሓነ ናይቲ ኩሉ ስቃይን ግፍዕን ክፈድኽ ኣይሓሰበ ናጽነቱ ኣብ ዝተጎናጸፈሉ ቅንያት ዝማርኾም 130,000 ወታደራት ኢትዮጵያ ብሰብኣዊ ክንክን ሒዙ ንዓዶም ምፍናው ዓለም ብዓለሙ ዝፈልጦ እዩ። እቲ በደል ናይ ህዝቢ ኢትዮጵያ ዘይኮነ ናይቶም ገዛእቲ ምዃኑ ሰራዊት ኢትዮጵያ ንባዕሉ ግዳይ ምዃኑ ዝርዳእ ንቑሕ ህዝቢ እዩ። ገዛእቲ ኢትዮጵያ እውን እንተኾነ ንባዕሎም ሸቀልቲ እዮም ነይሮም። ሸቃሎ ናይቲ ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ብቐጻልና ንቆትካ ዘይዓርፍ ኩናት ምስዋር ነዚ ዞባ ናይ ምቁጽጻር ግሎባዊ ስትራቴጂ ነዚ ስትራቴጂ እዚ ክኽድሙ ዘየለ ታሪኽ እንተላይ ንቅዱሳን መጻሕፍቲ ዘዘንብዕን ዘራኽስን ግዛእት እከለ ክሳብ መንዶ በልዎ ይዝርጋሕ ነይሩ። ፈረሱ ማይ ባድ ይሰቲ ነይሩ። ዝዓይነቱ ብኣእምሮ ሰባት ዘላግጽ ጽውጽዋይ ሃገራዊ ታሪኽ ደሪሶም ብኣጉል ስጋት ናጽነት ኤርትራ ምስ ምብታኽ ክሳድ ኢትዮጵያ ብምንጽጻር ህዝቦም እናጋገዩን እናራሳሰኑን ግዳይ ገይሮሞ። ህዝቢ ኤርትራ ብረዚን መስዋዕቲ ናጽነቱ ምስተጓናጸፈውን ሃንደስቲ ዕግርግር ኣይቀበጹን። ከይለኣኽካዮ ናበይ ዝብል መተካእቲ ዓሱብ ረኺቦም ድማ ኣብ ርእሲ እቲ በዓል ጽቡቑ ህዝቢ ኤርትራ ክሕደት ክፍጽሙ ግንዖ ስኒቖም ቁሉዕ ወረር ሃቂኖም። ሽዑ እውን እቲ ድሑር ባህሊ ብዝኸፍአ መልክዑ ደጊሱ። እዚ ድሕረዋይ ኣገልጋሊ ክፍኣትን ሕስድናን ዝመልኦ ሰፊሕ ግፍዕን ራስያን ብምብራርን ክሳብ መፍሓር መቓብር ሰማዕታት ዝዓረገ ነውራም ተግባር ፈጺሙ። ከም ዝፍለጥ ኣብ መንጎ ህዝብታት ጽልኢ የለን። ብስልጡን ኣእምሮ ጉርብትና ምረቓ እምበር መርገም ኣይኮነን። ነዚ ጸሊም ታሪኽ እዚ ምዝካር ዘድልየሉ ከዓ ንቂምን ቅርሕንትን ዘይኮነስ ንሓደስቲ ወለዶ መለበም እዩ። ክፍኣትን ወዲትን ዘራእቲ ዕግርግር ክጎርሕሉ ብሰላም ብሓባር ምንባር ዝኽእል ንቕሓታ ጥርዮም ሓቢሮም ኣብ ጎደና ዕቤት ክምርሹ ይግባእ። እምባርከስ ዝኸበርኩም ተኸታተልትና ናይ ሰዓት እዚ ፈነወና ኣብዚ ፍጸም። ሓደሽቲ ፈነወታት ንምክትታል ሳብስክራይብ፣ ላይክ፣ ኮመንት፣ ሼር ምግባር ኣይትረስዑ ኢኹም። ሰላም።